نغوارم زد جنتو غلمان او حوری پا تحفه کی راوڑی ماتا دا جانان تلاس کا جوری ماتا دا جانان تلاس کا جوری نغوارم زد جنتو غلمان او حوری پا تحفه کی ماتا دا جانان تلاس کا جوری ماتا دا جانان تلاس کا جوری حجانو دا سوال میں منظر کے پتحفہ کے روڑے ماتا دا جانان تلاس کا جوری حجانو دا سوال میں منظر کے پتحفہ کے روڑے ماتا دا جانان تلاس کا جوری چه فرشتی دی پو باغ بندی مامورد پتحفہ کے روڑے ماتا دا جانان تلاس کا جوری نغوارم زد جنتو غلمان او حوری پا تحفہ کی راوڑی ماتا دا جانان تلاس کا جوری ماتا دا جانان